مشاهدي الكرام، مرحبا بكم في فرصة جديدة وفي فيديو جديد بالطلب ديال العديد من المشاهدين اللي طلبوا لنا الفرنسية ديال ثالث ابتدائي ميزابخونتيساج. اذا اليوم ان شاء الله غندخليكم مباشرة لونيتي 5 لانه الناس طلبوني بانني ندير لونيتي 5. اذا غادي نبداو بلوبجيكتيف ديال هذا الدرس اللي هو جولي. اذا جولي لوبجيكتيف ديالو ليغ ان تكست انفورماتيف. اذا هذا هو لوبجيكتيف ديال الدرس، لي ان تكست انفورماتيف هي نص اخباري، يعني كيخبرنا بشيء ولا كيبغي يعطينا معلومه. اذا غادي نبداو غنقرا لكم نص قراءه عاديه ومن بعد غنشرحوا النص ومن بعد غنقراو قراءه خفيفه باش الناس اللي ما كيعرفوش يقراو النص يقراو، وايضا اللي بغى يراجع مع وليداتو يعرف كيفاش يراجع. اذا l'eau est une source précieuse. Sais-tu que l'eau est appelée or bleu car elle est très précieuse? Sais-tu que l'eau que tu utilises au quotidien sert à beaucoup de choses? Les exemples sont nombreux. L'eau permet de se laver, de faire la vaisselle, de produire de l'électricité, d'irriguer les champs, d'éteindre le feu, d'arroser les plantes, de rafraîchir la soif des animaux, de transporter des marchandises et plus encore. إذا دابا غادي نشرحوا النص. إذا l'eau est une source précieuse. إذا الماء هو source، إذا مصدر ثمين. إذا ثمين، الماء هو مصدر ثمين. Soit que l'eau est appelée or bleu. هل تعلم بأن الماء نسميه or bleu؟ يعني نسميه or bleu هي الذهب الأزرق. الذهب الأزرق، or bleu هي الذهب الأزرق. car il est très précieuse، لأنه لأنه ثمين جدا. Si tu l'eau que tu utilises au quotidien. هل تعلم أن الماء الذي تستعمله في حياتك اليومية يصلح à beaucoup de choses، يعني يصلح للعديد من الأشياء. Les exemples sont nombreux، يعني les exemples الأمثلة كثيرة ومتعددة. L'eau permet de se laver. الماء نستعمله للاغتسال، se laver. De faire la vaisselle. De faire la vaisselle يعني نغسل به الأواني. De produire de l'électricité. ننتج به الكهرباء. d'irriguer les champs. d'irriguer les champs نسقي به الحقول. d'éteindre le feu. d'éteindre le feu يعني نطفئ به النار. d'arroser les plantes. نسقي به الأشجار والنباتات. de rafraîchir la soif des animaux، يعني كنبردو به عطش الحيوانات. de transporter des marchandises et plus encore. de transporter يعني ننقل به les marchandises هما البضائع وأشياء أخرى. إذا هذا هو النص والشرح ديالو. إذا الآن غادي نقرأ بطريقة بسيطة باش الناس اللي ما كيعرفوش يقراو النص يتعلموا. L'eau est une source précieuse. Si tu l'eau est appelée، هنايا لنا واحد لا ليزون غنقولو est appelée or bleu car il est très précieuse. Si l'eau que tu utilises au quotidien sert à beaucoup de choses. Les exemples sont nombreux. L'eau permet de se laver, de faire la vaisselle, de produire de l'électricité, d'irriguer les champs, d'éteindre le feu, d'arroser les plantes, de rafraîchir la soif des animaux. La liaison أيضا هنايا. de transporter des marchandises et plus encore. أيضا عندنا واحد لا ليزون هنايا. إذا هذا فيما يخص
قراءة النص. الآن غادي نمروا ل جو ريفيز دي سون. جو ريفيز لي سون. اذا غادي نقراو هاد لي سون اللي عندنا هنايا. اذا عندنا لي سون هنا او كا اس بخ بخ بغ. اذا او هنايا عندنا او اور quotidien beaucoup chose arroser animaux. سأعيد au or quotidien beaucoup chose arroser animaux. عندنا كهنايا que quotidien beaucoup électricité encore. سأعيد que quotidien beaucoup électricité encore. عندنا S c'est précieuse sert se électricité soif vaisselle transporter. سأعيد c'est précieuse sert se électricité soif vaisselle transporter. أخيرا عندنا prêt précieuse produire précieuse produire. الآن نمر إلى je lis et je comprends. Je lis et je comprends. إذا الآن je lis et je comprends. السؤال الأول entoure le mot qui correspond au petit. Dessin à gauche. entoure يعني ندورو على لو مو يعني الكلمة qui correspond au petit dessin à gauche اللي كتمعني على البيتي ديسان يعني على الديسان اللي كاين يعني على الصورة اللي على اليسار ديالنا. فين هي الصورة اللي على اليسار؟ هذا اليمين إذا هذا اليسار. إذا هذه هي الصورة. إذا الصورة على ما تدل؟ أو واش لو ولا تيسو ou bien vêtements. إذا أو تيسو vêtements. إذا بطبيعة الحال أو عندنا أو هنايا. إذا أو لو الماء. إذا الماء هو علاش كتدل. إذا الماء هو اللي علاش كتدل عليه هاد الصورة هي اللي غندورو عليها. تري بيان. دابا دوزيامون لي فراز. إذا خصنا نقراو هاد لي فراز هادو. عندنا لي فراز أ فراز بي فراز سي. écrit vrai ou faux. vrai هي صحيح و faux هي خطأ. إذا غنشوفو نقراوهم ونشوفوهم واش فغي صحيح ولا خطأ. اللي فغي نكتبوها هنا واللي خطأ نكتبوها قدامها. l'eau est appelée or bleu. الماء يدعى ولا يسمى بالذهب الأبيض بالذهب الأزرق. هل هذا صحيح أم لا؟ إذا في النص كنا قرينا النص لقينا أنه فعلا يدعى بالذهب الأزرق. إذا هذا فغي. إذا فغي. l'eau sert à irriguer les champs. إذا بالماء نسقي irriguer les champs هي نسقي ولا irriguer les champs يعني نسقي الحقول. إذا فغي في النص قريناها أن بها نسقي الحقول فغي. إذا l'eau sert à faire voler l'avion. بالماء إذا بالماء يمكن للطائرة أن تطير. واش بالماء فعلا اللي ممكن أن الطائرة تطير؟ إذا لا ماشي بالماء اللي ممكن أن الطائرة تطير. الطائرة تطير بماذا؟ بالبنزين. إذا فو. إذا هذه خاطئة. إذا نمر إلى je lis et j'écris. إذا عندنا troisièmement écris une phrase pour répondre à la question. يعني نكتب واحد الجملة باش نجاوبوا على السؤال. pourquoi l'eau est appelée or bleu. لماذا الماء يسمى بالذهب الأزرق؟ علاش؟ سي تري فاسيل. لأنه فعلا ذهب. لأنه فعلا غالي الثمن. لأن الماء فعلا غالي. لأننا ما حافظناش على الماء ممكن أننا نموتوا. إذا هو فعلا غالي. إذا غنكتبوا parce que l'eau
est très précieuse. Est très précieuse. Très précieuse. C'est très facile. الآن غادي نمروا الكاتريامون. إذا السؤال الرابع complète les deux phrases. إذا غنكملوا هاد les deux phrases. L'eau permet de. إذا شنو باش كنستعملوا الماء؟ L'eau permet de. إذا قلنا أن الماء كنستعملوه pour se laver, pour produire, pour irriguer les champs, pour éteindre le feu, pour arroser les plantes, pour rafraîchir la soif des animaux. إذا هادو كلهم ممكن أن نستعملوهم. إذا غنختاروا شي وحدين اللي كاينين في النص ها هما اللي كنا قريناهم وغنكتبوهم هنا. إذا غنديروا لو permet de se laver, de se laver, d'arroser les plantes, déjà l'eau permet de produire de l'électricité, de l'électricité. إذا ممكن أنكم تكتبوا أي حاجة من هذاك الشيء اللي كنا قريناه في النص. إذا شكرا على حسن المتابعة. إذا غنتوقف هنا باش ما يجيش الفيديو طويل، ونرجع لكم إن شاء الله في الفيديو الجاي إن شاء الله اللي غيكون تتمة ديال هذا الفيديو هذا. شكرا على حسن المتابعة، إلى اللقاء.